منی عزیزیں براتاں و منی عزیزیں مات و گہاراں و منی چک و اولاداں، دنیا ءِ تہا انسان ہر وھدی کہ جامہ انسانیت ءَ را کہ کشیت تو خدا ءِ تمامیں مخلوق ءَ چہ بدترین مخلوق انسان۔ انسانیت ای شکل و صورت ءِ نام نہ اِنت۔ ای صورت کہ مئے گو شمئے گیں انسانی صورت، اشی ءِ نام انسانیت نہ اِنت۔ اگر ہمے صورت ءِ نام انسانیت بہ بیتینتیں، گڑا فرق نہ بیتگا محمد ءِ اور ابو لہب ءِ درمیان ءَ خاتم بدہن، معاذ اللہ۔ انچو کہ مولانا فرمائنی، گر بہ صورت آدمی انسان بودے، گر بہ صورت آدمی انسان بودے، احمد و ابو جہل ہم یکسان بودے۔ اگر بہ صورت مردم درو یک پیما بہ بیتینتاں، گڑا ابو لہب اور محمد ءِ توکا فرق بایدے مہ بیتینتے کہ آئی ءِ بھی ہما چم و پونز اتاں، ہما قد و قالب اتاں، ہما شکل و صورت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گا، گڑا بایدے کہ فرق مہ بیتینتے۔ لیکن نہ، اے ظاہری صورت ءِ نام انسانیت نہ اِنت۔ اور ہمے پیما انسانیت ہبر کنگ ءِ نام نہ اِنت۔ انسانیت انچو کہ رنگ و صورت ءِ نام نہ اِنت، ہمے پیما ہبر ءِ نام ہم انسانیت نہ اِنت۔ مٹھو بھی ہبر کنت، مینا بھی ہبر کنت۔ اور انسانیت رنگ و صورت ءِ بھی نام نہ اِنت، پرچے کہ دنیا ءِ توکا پلانا بھی رنگ است۔ انسانیت کہ استی ہما ساہ ءِ نام نہ اِنت کہ مئے کنٹ ءِ توکا اِنت، پرچا کہ جانورانا، سگانا، خرانا بھی ساہ است۔ بلکہ انسانیت اور آدمیت کہ استی آ دگہ جوہر۔ عزیز محترم، دوشیگیں مجلس ءِ توکا شما اشکتگ ات کہ وقتے کہ انسانیت ءِ جامگا کہ مردم کہ وقتے کشیتیں، گڑا آئی ءَ را ہچ بند نداریتیں، ہچ چیزے، ہرچی آئی ءِ دل گوشی آ کنت۔ یک استادے ہستا، بزرگیں شخصے ات۔ آئی ءَ شاگرداناں وتی قرآن و حدیث، تفسیر سبق دات۔ استاد ہم لائق، شاگرد بھی با ادب۔ گرماگ ءِ موسم ات۔ شاگرداں گو استاد محترم، گرم سک بازیں، ما وریں آپ مئے تن نہ پرشی، ما وریں آپ مئے تن نہ پرشی۔ استاد ءَ گو کہ شریں، برو ہما گڑی ءَ را بیارت، ہمے آپ واریں گڑی کہ آپ ءَ پریں بیارت۔ تو ہما گڑی ءَ را بڈا کو استاد ءِ دیما آرتے، تو استاد ءَ گو بسم اللہ الرحمن الرحیم، اور ہمے گڑی ءَ را یک کپے جت۔ گوشی، نی ورے اے آپانا، نی شما تنیگ نہ بے۔ اے ہر طالب علمے کہ گلاسا آپ ماکا وارتے، تئی آپ نہ شربتاں۔ تو زانے کہ شربت یک انچیں چیزے تنا را پروشیت۔ دومی روچانی شاگردانا مزہ اتکا، ہما سبق کہ خلاص بی، واجہ، واجہ، آئی گو واجہ، اکشو استاد صاحب، گوشی چیے؟ شربت ورے۔ نکانی وشی نشتا نا۔ واجہ شربت ورے۔ استاد کندگا لگی، بیارے، بیارے، مٹارے بیارے۔ فرمائیتی، بسم اللہ الرحمن الرحیم۔ چنانچہ آپ شربت بنتا۔ یک روچے میتگا یک میتے بیتگا، استاد ءَ گو مرچی من جنازہ ءَ رواں، ہما مستریں ڈلکتریں طالبا را گوشتی کہ تو اے چکان ءَ سنبھال و سبق بدے۔ من جنازہ ءَ۔ استاد جنازہ ءَ شت۔ اے ڈلکتریں طالب علم استاد ءِ جاگہ ءِ سرا نشت۔ سبقی ہر کسا دا، سبق کہ خلاص بیتا، اشاں گو، او، شربت ءِ ٹیمے بلے استاد ادا نہ۔ شربت ءِ ٹیمے بلے مرچی مئے واجہ، مئے استاد ادا نے۔ گوشی وا، ہمے کہ اشاں سبق وانی، گوشی استاد ءَ دگہ مزنیں زہمے و نہ جتا بیتا۔ بسم اللہ ونتا نا، بیار مٹارا من بھی بسم اللہ وان۔ چنانچہ درستاں گڑی پڈا کو، آتشی دیما ایر کو، اے مردا لوٹس چم بند کتا، بسم اللہ الرحمن الرحیم۔ دم جتنت۔ ورے گوشی شربت آرا۔ آ ورنتے وشیں آپ گوشے زانے سور بیتا۔ گوشی اے آپ و شربت و نہ بیتا۔ چتو شربت نے؟ بیا ما چارانے وتی کہ گٹے وارتے نی شرمندہ۔ دومی روچا استاد پدا وت سبق دات۔ پدا ما مٹ آپ پدا شربت بیتا۔ ہمے شاگردا گو واجہ تو بھی بسم اللہ گو، زی ما ہم بسم اللہ گو، منی باری شربت نہ بیتا۔ استاد کندگا لگے، گوشی کہ گڑا بسم اللہ و ہمائیں، بلے زبان دگرے۔ سبحان اللہ۔ بسم اللہ و ہمائیں، بلے زبان دگرے، تئی زبان دگرے، منی زبان دگرے۔ تو ظاہرا ابو لہب بھی آدم ءِ چکیں، رسول اللہ بھی حضرت آدم ءِ چکیں، لیکن کجا چہ نسبت خاک را با عالم پاک۔ وقتی کہ ابو لہب و ابو جہل کہ وقتی کہ بتانی دیما رواں، پیشانی ءَ بتانی پادانی سرا ایر کناں، بتانا سجدہ کناں، لیکن منی محمد وقتی کہ بتانی دیما چی گوزی، بت کہ استا محمد ءِ قدمانی سرا کپاں۔ اشی اور آئی توکا فرق۔ انچو ہما گنوکیں شاگرد حضرت عیسیٰ علیہ السلام ءَ گا کہ نقل کو حضرت عیسیٰ علیہ السلام گنوکا۔ حضرت عیسیٰ علیہ السلام شمارا معلوم ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام خدایا ہنچیں معجزہ لاتے داتا بیتا کہ آ زمانے توکا تمام ڈاکٹر و حکیم عاجز۔ یعنی گری و بگیانی گورا کہ حضرت عیسیٰ علیہ السلام شتا، آیانا دست کہ مشتگی، آیانی تمام گر و بگ شتگ۔ مات لاپا چی چکی کہ کور پیدا بیتا، حضرت عیسیٰ علیہ السلام کہ دم جتا، آ چم پچ بیتگا، کور چم پچ بیتگا۔ مردگی سرا سرینا کہ اوشتاتا گوشتگی، قم باذن اللہ، یکی ٹھوکرے گوما مردگ زندگ بیتا۔ وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ حضرت عیسیٰ علیہ السلام گوشگئے کہ اے منی قوم، من خدائے رسولاں، من خدائے نبیاں، اور منی نبوت دلیل ہمشے کہ بچار، من مات لاپا چے چکے کہ کور پیدا بیتا اور ڈاکٹر آئیے چمانی پچ کنگا چے عاجزاں، من خدائے حکما چے آئیے چمانی روشنیا واپس کاراں۔ ہر مردمے کہ آئی بدن ءِ توکا گرے و بگے بیماری بہ بی، تمامیں حکیم و ڈاکٹر عاجزاں کہ مئے گورا اشی درمان نے، من کہ برساں خدائے حکما چی آئی ءَ را شفا رسی۔ مردمے کہ مریتے، تمامیں حکیم و ڈاکٹر آئی کنٹ ءِ توکا پدا ساہ مان کت نہ کناں۔ مرتگیں مردمارا کسے زندگ کت نہ کاں، لیکن وتی خدائے حکما چی من مردگارا زندگ کناں۔ وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله۔ پمیشکا ہر جاگہ کہ حضرت عیسیٰ علیہ السلام شو، مخلوق چو مثل مگسکے کہ پر اتکاں، آئی ءَ گو منی چم درد کناں، منی چم کوراں، آئی ءَ گو کہ منی گر و بگے بیماری ایں، یکے ءَ گو کہ منی چک مرتا، آئی ءَ را زندگ بکا۔ حضرت عیسیٰ علیہ السلام قدم ہر جاگہ کپان بیتاں کہ استے اودا رحمتی رحمت۔ یک یہودی ءَ وتی دل ءِ توکا گو کہ ایشی ءَ شریں کمال گون ایں، اگر ما ایشی ءِ دمبا بباں گوں تو اے و ہچ زر مر نگری، بلے من چیرکائی مردمانی گورا زرے چیزے پلان کناں، وتی برتی ءَ کناں، من شر سیر و آباد بیں۔ اے واجہ و ہچ نگری، بلے من ایشی کشا کہ گون بیاں، گڑا منی آپ لاپ بیاں ما۔ کسی گری بگی کے گڑا من اشارہ کناں کہ ہو من ترا دیما دیاں واجہ گا، بلے منی خرچی ءَ بری بدے۔ ما آپ لاپ بیاں۔ چنانچہ اتک حضرت عیسیٰ علیہ السلام گورا، گوشی، واجہ من یہودی ہوں، من لوٹاں کہ چیزی روچا تی ہمراہ بباں، بلکہ منی دلا خدا بترینی و منا ایمان نصیب بی۔ تئی معجزاتا من بگنداں، تئی ہمراہی برکتا چی، بلکہ منا ایمان نصیب ببی، من تئی سرا ایمان بیاراں۔ حضرت عیسیٰ علیہ السلام گو، شریں، برے ہمراہ بے۔ نیت آئی آیا کہ زر روپاں، ادا گوشی کہ بلکہ من ایمان نصیب بی۔ ہمراہ بی۔ حضرت عیسیٰ علیہ السلام کورانی چم پچ کنان کو، گری بگی درہ کنان کتاں، مردگ زندگ کنان کتاں۔ بلے ایشی ءَ را کس جست نہ کن، اے جہندمی دگہ کانٹے رودینگ ءَ ایشی گوش شتاں۔ ایشی ءَ گوں ما ہمراہ بیاں، دگہ کانٹے رودیناں، جہندمی کانٹے رودینگ ءَ ما گوش کہ پر اتنتی آبی شت۔ شدا مرگ ءَ ورگ نیستی۔ آ و خدا ءِ نبی، آئی ءَ را پرواہ نہیں، اگر 10 10 روچ ورگ مرسی، بلے اے مرد مو، ایشی گوش تر اتکگاں چو۔ چو من شریں ادا کمائی کو ایشی دنبا کو من ہر ایشی ہمراہی ءَ، منانی نام کس نہ۔ حضرت عیسیٰ علیہ السلام مغرب نماز نیت بست و وانگ رکھے، نماز ءَ اینی نشتہ نی شدا ہنچو چنگ کتا۔ بے ڈول، بے وار کہ من چی سمجھتگ و چی دی۔ داں یک مردے بوتا۔ اتک ہمے یہودی ءَ را سئے نگن چست کو داتے، گوشی، سئے نگناں بزیر، اے واجہ نماز وانگے، نمازا چہ فارغ بی، بگو انعام تئی۔ آ وشو۔ حضرت عیسیٰ علیہ السلام نماز وانگے، اشی لاپ و قل واللہ وانگے۔ یہودی کی، اے بنندی دا حضرت عیسیٰ علیہ السلام وتی نماز ہلاس بکن، اشی ہمیں یک دفعہ سست وارتی، سست وارتی، یک نگنے انچو شو۔ یک نگنے وار، باقی پشکپ دو نگن۔ دلا گوشتی شر نے، آئی و خبر نے۔ دو توکا یکی پدا انگا منی ونڈ بی مزانا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہ سلام ترین شگو، واجہ تو نماز بیتگے، یک مردی آتکئی دوئیں نگن منا داتگاں۔ اے نگن من پیش کناں ترا۔ حضرت عیسیٰ علیہ السلام چو بری روک روک چارے آئی را، چچو نگنے آرتگا، شو واجہ دو نہ ایشان نا۔ گڑا سیمی کجا شو زانا؟ حضرت عیسیٰ علیہ السلام جست کو، سیمی نگن کجا شو؟ گوشی قربانا واجہ نگن دو بیتگا، مزانا دروغ بندا۔ نگن واجہ ہمیں دوئیں نمشی۔ من تئی واسطہ ایر کتگا۔ شر گوشی بلے نی اشکا و ورگ نہ بانا۔ آسکے سٹ کنان دور کوہانی سر روگا۔ حضرت عیسیٰ علیہ السلام اشارہ کو آسکارا، آسک سیدھا عیسیٰ علیہ السلام ورا۔ حضرت عیسیٰ علیہ السلام ہمیں آسکارا ذبح کو، ہلاری کو۔ آئیے یک پادے رانے آئیے برس۔ یہودی ءَ را داتی گوشی نی بلے آسا روک ای رانا نہ پچ۔ تاکہ نانے گوں برن، اشکے نان و نہ ورے نا۔ آ ہما آس ماس روک کنگا دلگوش بی، حضرت عیسیٰ علیہ السلام آسکارا جت یک ٹوکرے، قم باذن اللہ ایھا الظبی۔ آسک خدا حکما چی پادا زندگ بے، آسک چاری پاد سلامت بیتا، سر اور بی جوڑے، زندگ بی دور کنان۔ اے یہودی ٹیلک پچا حیران، یہ اشی ٹانگ و منی دست ای۔ اور دیگی ٹانگا یہ کجا چی پر بی؟ چاری پادی پر تچگیں رو زندگ بی۔ حضرت عیسیٰ علیہ السلام دی کہ یہ مردہ معجزہ سرا منی گا اثر بیتا، جستی کو، او یہودی، قسم ترا ہما ذاتے کہ آئی منی دستا ترا یہ معجزہ پیداشتا کہ آسک من زندگ کو پادانی گوما، راست بگو، دروگ نہ بندے کہ تو ایمان آرگے واسطہ منی ہمراہ ہے۔ سیمی نگن کجی؟ گوشی، واجہ تو بھی بختاوری۔ نگن واجہ، دو ما سئے کجا چی؟ شر۔ گوشتش پس، نانش وارتا۔ رندا دیما روانہ بیتا۔ ہر معجزہ کہ حضرت عیسیٰ علیہ السلام پیدارگیں، ایشی ءَ را جست کنتے کہ بگوش، بچا خدایا منی دستا یہ معجزہ ظاہر کو تو دی؟ گوشی ہو۔ نی ہما خدائے سر سوگندی راست بگو، سیمی نگن کجی؟ گوشی واجہ تو ہم منی پشتا شر کپتگی۔ نگن کہ دو بیتگا من چطور بگوشاں سیا؟ شر۔ نی ایشیا یہودی ءَ وتی دل ءَ گو کہ ما چچو روچ ایشی رندا بہ باں۔ یہ ہر جاگہ جست کن سیمی نگن کجی؟ ہر جاگہ جست کن سیمی نگن کجی؟ اے و آسانیں ہبرے، ایشی ءَ یک انچکیں عصائے گونے حضرت عیسیٰ ءَ۔ اے ہمشی توکا کرامات ایشی۔ ہمشی ءَ ترینی مردمانی چم پچ بیا، ہمشی ءَ ترینی مردمانی گر و بگ دور بیا، ہمشی ءَ ترینی مردگ زندگ بیا، ایشی ءَ من دزاں۔ بس کرامت وت منی گورا۔ حضرت عیسیٰ علیہ السلام یک شپے آرام کنگا، ایشی ہمے لٹا را دزت و بتچ۔ شو یک میتگی ءَ، کہ میتگی ءَ شو نی ایشی ءَ و کس جست نہ کنت۔ حضرت عیسیٰ کہ کئے گڑا مردم پر رچاں، یہودی ءَ کئے جست کن۔ نی ایشی ءَ وت گندگ چیز والا کہ چیز با کنا کہ بیا سورے مچی، بیا پلانے، اے مردا ہمے لٹ گونے تری، کسے کورے من چمانی پچ کنا، کسے مرتا منی زندگ کنا۔ کسے گری بگی ما آئی ءَ را دراہ کنا، منی گورا بید مسیح انت۔ چنگو یہ دگہ نوکی عیسائی دگہ پیدا بیتا، نوکی حضرت عیسائی پیدا بیتا، اتکا دگہ دی عیسیٰ و نہیں۔ ہاں۔ گوشی تو ہی گوشگا ہے؟ گوشی ہاں، من گوشگا ہے۔ گوشی میں حاکم نہیں؟ گوشی ہاں۔ گوشی میں حاکم سخت نادرائیں۔ یہ آخری وقت رستا، گر و بگا آئی ءَ را یکدم خراب کتا اشتا۔ تو یہ دراہ کنے؟ گوشی 2 منٹ تو۔ 2 منٹ ءِ توکا دراہ کناں۔ پرچا آئی ءَ گوں لٹو من گوں۔ حضرت عیسیٰ ءِ کرامت و من دست۔ چی شر برت شوتی ہما حاکم ءِ گورا، آ بیچارگ بزانی آخری وقت ایں، کمزوریں، بیماریاں ختم کتا۔ گوشی، ایشی دراہی کنے؟ گوشی، آ بلے شما درائے تاں۔ گوشی، من تنہا یلو بدے تاں۔ نی ہمدا زیری ہمے لٹا ایشی سرینا و پادینا چو چکرینی، چکرینی راستی نیمگا۔ گوشی، قم باذن اللہ۔ آئی ءَ گنتر چم بند کت۔ گوشی، پادا نانی تو دراہ ئے نا؟ گوشی، ما ہاک دراہ ئے، من کجا پاد ات کناں؟ حیران بیت۔ لٹ چتو ترینگ بیت؟ بلکہ چپ ترینگ بیت۔ من راست ترینتا۔ زیری ءَ پہ لٹا را چپی نیمگا تو ترین۔ گوشی، پادا گمبے نی تو وش ئے۔ ہاں گوشی، من مرگایاں، من کجا پاد ات کناں؟ تو زور ئے منی سرا۔ پدا گوشی، بلکہ کمکی، کمو ایشی ٹپگ لوٹی بلے۔ گڑا بلکہ وش۔ یک لٹے کہ چست کا ایشی را جنت یا میری۔ آئی و پیسرا حال نیست ہمو۔ آ ڈنا بادشاہ وزیر وکیلاں دی کہ مزنی ٹپ ٹاپ۔ آ پترتاں تہا دا گندی، او میں بادشاہ مرتا۔ گپتش یہودی آرا برتش چلکی من گٹا داتے، درچکی سر ٹنگتے ایشی سادا۔ یہ مو۔ نی گوشی بندتی ایشی سادا ہمیں چلکا پادا، نی سیدھا ایشی برتا، ایشی کلبی مکنتا، برتا ہمودا جنگلا کچرا خانہ دور بدیتی، بلی رستری وار۔ یہودی بو، دنتانی درد کا، چلک میں پادیں، کرت اودا ہمودا کہ مردم رواں، کچرا ریچاں ہمودا دور اشت۔ حضرت عیسیٰ علیہ السلام گشت کنان، گشت کنان، گشت کنان، ہمیں جاگہ کہ رسے، او، یہ منی خادمی بیچارہ یہودی، یہ چو رسوائیں مرتا، چلکی میں پادا بستگی۔ چلکی چہ پادا بوت۔ سرین استاد گوشی، ایھا الیہودی قم باذن اللہ۔ او یہودی، خدائے حکما چہ پادا زندگ بے۔ پادا۔ دراصل منی مقصد چی انت کہ لٹ و ہمائیں، بلے دست عیسیٰ نہ بیتا نہ اشیارا۔ ہاں، حضرت عیسیٰ علیہ السلام دست بیتا، اے دست و یہودی کہ نہ، لٹ بلے ہما بی بی۔ اے گنوکا سمجھت کہ لٹا ہرچ کسی دستا کن بزاں کرامت ہمائی گی۔ یہودیا کہ حضرت عیسیٰ دی شرمندہ بی کہ من و دزاں، لٹ دزتا، منارا اے مرچی پورا بے رنگری۔ حضرت عیسیٰ علیہ السلام گو، اے یہودی، قسم ترا ہما ذات کہ منی دستا چہ مرچی ترا دگہ نوکیں زندگی داتے، تو مرتگے تے، اللہ منی دستا چہ ترا دوبارہ زندگی داتا۔ راست بگو، دروگ نہ بندے، سیمی نگن کجا شو؟ اشی واجہ قربان ما، نگن واجہ دو بیتگ۔ مرت و زندگ بی، انگا گوشی سچی، انگا نہ گوشی نگن دو بیتگ۔ شریں چہ دو بیتگ، شریں چہ برے ہمراہ بے منی۔ برے واجہ۔ ہمراہ بیتا کم دیم اشتا دیر جنگل یا کوری توکا شتا دگ گندنتے۔ سئے بلاہیں وزن داریں سہر و تلاہ سنگ۔ ہر یکے ہمینچو گرانے کہ سرینگ نبی، زیرگ نبی، انچو وزن والے، اور تلاہ خالص۔ یہودی دپ آپا پر۔ اوہو، درست ہو۔ حضرت عیسیٰ علیہ السلام کے رسے گوشی، او یہودی، تماشا ہی نہیں گوشی، جی چیا وجہ؟ گوشی، ای یکی سنگ بلاہ، ای تئی۔ گوشی، ہو واجہ۔ ای دومی و منی کی۔ گوشی، ہو واجہ، بالکل۔ باقی پشکپت یکی۔ او یہودی، ای ہمی سیمی سنگ تلائے ہمائی گی کہ سیمی نگنی وارتا۔ گوشی، واجہ من وارتا۔ بچا، انچو معجزہ دیتے، مرد و زندگ بی، سچی نہ کو، گندی زر رسگئے، گوشی من وارتا۔ حضرت عیسیٰ علیہ السلام گو، منی گو تئی ہمراہی نبی، تو مزنیں دنیا پرستیں حارث حریصی ہے، بزیر سنگ من سئیں ترا داتگاں، من رواں، منی رندا نیائے۔ سئیں تئی۔ نی نشتہ ہمیں سنگانی سرا نی منجار۔ چست اشکا یکی بھی سرینگ نبی، سرینگ نبی، بڈا کنگ و بجائے خود۔ سرینگ یکی نبی، دلا چہ سئیں زرت نہ کن۔ نشتہ نی فکر کنگے کہ چون بکناں۔ داں سئے دز پیدا بیتاں، رہزن۔ آیاں دیت خو خزانہ سہرے، یک مردے نشتہ، گوشی، اشیارا خبیثارا گرد یہودی اش گوشت۔ نی گوشی، ما شما سئیں یک یکے مئے گینا، گوشی، ہو۔ نی ای جنا زور، سئے کس زور جنتے۔ سئے کس زور جنتے، یک ہشتی سئے مردم زور ابھی چست نہ بی۔ یک سنگی۔ ہمیں ڈولے کوئی۔ نی نشتگا، نشتگا داں کہ شدیگ بیتاں۔ یک مردمی آرا پیسہ اشتا کہ تو برو بازارا چی ورگ مرگی مئے واسطہ گر بیا، داں روچی ما تجویز بکنی۔ آ یکے دیم داتے ورگ واسطہ گرگا۔ اے دوئیں نشتہ اشاں وت محمد صلاح کو کہ من تو وتی عزت کو ناکوزت کی۔ آئی گو ہو۔ گڑا آ و ہنچو راہ رواجی مئے گوما ہمراہ بیتا۔ گڑا ما چیا آئی ءَ را چیا شریدار بکنی؟ من تو اے سئیں سنگاں نہ زیری۔ چی برابر ہے، گڑا چون کنی؟ گوشی آ ہنچو کہ کئیت ادا رسی جہل بی ورگاں ایر کا، من تو آئی سرا حملہ کنی کشی۔ چہ گوشریں؟ آ مرد کہ شو اودا نانے گرگا، آئی ءَ وتی دل ءَ گو کہ اے سئیں سنگاں یوکا من پرچی مزیراں؟ آ دوئیناں پرچی شریدار بکناں؟ آئی ءَ چیکو وت و نان ہمودا وارتی، اشانی واسطہ کہ نان گپتی، زہر مان کو تو کہ بلے ورا مرا سنگ یوکا منی ببا۔ اے کبھی خبیثی دنیا ءِ رد۔ زہر مان کو ورگانی توکا نی اس پیداگ، پیداگ، یعنی کہ جہل بی پہ ایر کنگا دوئینا چست بی تپر جست کرتے۔ اے مرد بو۔ گوشی شر بی شو بیا من تو نندے نان ورے نی۔ نانا کہ پچ کنا یک دپاری آ دپا کا، یک اے دپا کا، ای اودا سر لیٹی، ای ادا سر لیٹی۔ حضرت عیسیٰ وتی سفرا چی کہ واپس کے دے گندی سئیں سنگ ہما پیما ایرا اور چار لاش کپتا۔ یک یہودی لاش کپتا، سئے رہزنانی لاش کپتا۔ کہ اے پلیتے دنیا ءِ گویا حال۔ تو مقصد اشے کہ آ یہودیاں ہمے سمجھت کہ زاناں کرامات ہرچی کہ ہستے ہما لٹ توکیں، آ نزانتے کہ اے آ جوہر دگہ چیز۔ پر گر بصورت آدمی انسان بودے، گر بصورت آدمی انسان بودے، احمد و بو جہل ہم یکسان بودے۔ بس صرف ظاہری رنگ و صورت نام انسان نے، انسانیت جوہر دگہ چیز۔ ہمے انسانا را انسانیت سبق وانینگے واسطہ خدایا محمد رسول اللہ را دیم داتگا اور قرآن پاک دیم داتگا کہ برو اشان انسان ببنائی۔ اگر ترا انسان چارگی ہے، برو ابو بکر صدیق را بچار، عمر فاروق را بچار، عثمان غنی را بچار، حیدر مرتضی را بچار، حیدر کرار را بچار۔ برو یک یک صحابی منی نبی ہستے، ہمائی را برو بچار، اگر ترا انسانیت چارگی کہ انسانیت چیا گوشت۔ بدبختیں ابو لہبا، ابو جہلا گوشت کہ فکر مکنے او منی قوم مردماں، پہ محمد ذریعہ چہ فکر مکنے کہ ای روچ پہ روچ برز روگیں، ترقی کنگیں، مسلمانانی تعداد زیادہ بیگیں۔ فکر مکنے، اشیارا خدایا مردیں چک نہ داتا۔ محمدا را خدایا مردیں چک نہ داتا۔ اشی چک ترو جنکاں، اور جنک کہ ہستیں پتے وارث بیت نہ کاں۔ پتے کارا جنیں چک سنبھالت نہ کاں۔ مردیں چک بیاں گڑا پتے کارا را سنبھالنتیں۔ اشی رونق دا ہمینچو روچیں کہ اے زندگی، اشی وفاتا چہ رند، اشی اسلام، اشی دین، اشی مذہب ترو گار بیاں رواں۔ معاذ اللہ، گار بیاں رواں۔ اللہ تعالی فرمائے، انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اے منی نبی، اشانی ہبرا چہ غم زدہ مبے، پریشان مبے۔ انا اعطیناک الکوثر۔ اے منی نبی، من ترا را آ روچے کہ تمامیں مردمانی نک ہشک بیتیں، فریاد کنوک بینتیں، آ روچی من ہنچیں تاجے تی سرا دیاں، ہنچیں عزتے ترا دیاں کہ من ترا حوض کوثر ساقی بنائیناں۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر۔ اے ہما نعمتے کہ من ترا نصیب کنانے کہ تو ایشی شکرانہ یا نماز بوان، وتی رب دیما شکرانہ نماز بوان اور وتی رب دیما قربانی بدے۔ اشانی ہبرانا خیال مکا، گوشاں اے چار روچ بہار ایں، داں کہ محمد زندگی، اسلام زندگی، اور محمد کہ روتیں، اسلام روتیں، اے تمامی بہار ختم بی، اے گو ورنتیں، ان شانئک هو الابتر۔ ہمیں تئی دشمن کہ مرچی گوشگایا کہ محمد رند محمد نام و نشان پشت نہ کپی، آئی اسلام پشت نہ کپی۔ دنیا گندیتے کہ ہمیشاں کہ اے ڈولا گوشتا، اشانی نام و توار گار بیتی، لیکن محمد تئی نام قائم بی۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذاں میں۔ تکبیر میں، کلمے میں، نمازوں میں، اذاں میں، ہے نام الٰہی سے ملا نام محمد۔ ارے بچار، اللہ فرمائنی، ورفعنا لک ذکرک، نبی من تئی ذکرا را بلند کتا، جاگہے کہ منی نام موجود ایں، آئی کشا تئی نام بھی موجود ایں۔ جاگہے کہ اللہ موجود ایں، اودا محمد نام بھی موجود ایں۔ فرمانی تے، ورفعنا لک ذکرک، انچو کہ من بلنداں، من تئی ذکرا را بھی بلند کتا۔ آ کجا جاگہے کہ منی نام بہ بی اور تئی نام مبی؟ فرماتے تھے آدم کہ مجھے خلد بریں پر، لکھا ہوا طوبیٰ پہ ملا نام محمد، لکھا ہوا طوبیٰ پہ ملا نام محمد۔ درچکے طوبیٰ کہ استیں جنت ءِ توکا کہ آئی ءَ را 40 روچ ءَ یا 40 سال تک تیزیں اسپے ءِ گوما یکے سوار بہ بی، آئی ءِ ساہگ ءِ چیرا بتچی، آئی ءِ ساہگ نہ ٹوٹی۔ ہمودا ہم محمد ءِ نام لکھتگ۔ عزیز محترم، ان شانئک هو الابتر۔ ابو جہل ءِ نام کجیں گار بی شو۔ ابو لہب نام گار بی شو۔ یک یک کافرے نام گار بی، ہزارانی چک اشانا بیتگاں، چک و نماسگانی گوما نیست و نابود بیت اشانی نام شو، لیکن منی محمد نام زندگ، قیامت تک زندگ پش کپت۔ تو عزیزان محترم، مزنیں دولت ذکر حبیب، ذکر رسول، ذکر نبی۔ تو نبی گوما ہرچی کہ تعلق سلسلہ گو نبی گوما قائم ہے، آئینی ذکر بھی قائم ہے۔ مرچی چنت سال گوستا کہ امام حسین علیہ السلام دشت کربلا توکا شہید بیتا، لیکن دلانی توکا مسلمانانی گا انگا ہما ٹپ تازہ، انگا فراموش نہیں۔ بوانے درود شریف آرا۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ عزیز محترم، دنیا ءِ حقیقت چی ہے؟ دنیگا ما گو شما دنیا ءِ حقیقت نہ زانیں۔ بزرگ گشنتی کہ دنیا کہ ہستی یک واب ہے، یک لیب و تماشا جاگہ ہے۔ اگر یک مردمی وتی زندگی فہمت اور وتی زندگی صحیح صرف کتی، آ کامیاب ہے۔ اور اگر نہ، ہمیں خواب غفلت توکا، لہو لعب توکا دنیا آئی گوازین، تو عزیز محترم، تو آئیے یک مثال شمی خدمت من عرض کنا، توجہ سر گوش بدار۔ چار مسافر سفر در اتکگ۔ چار مسافر روانہ بیتاں سفر ءَ۔ چاریں کاریگر و ہنرمند اتاں۔ یکے ستارے ءَ، انچیں کاریگری ءَ کہ ہر نمونہ دارا را انچو تراشتہ بنائینتگی کہ مردم حیران انت کہ چون بنائینتگ۔ یکے درزی ات کہ گدے دوچگا و آئی کمال بیتگ۔ یکے زرگر و سونارئی ات، ہر نمونہ سہر آئی بنائینتہ بیتگ۔ یکے فقیر و درویش و اللہ والے۔ خدا شان اے چاریں یک سفریا ہور بھی روانہ بیتگ۔ آ زمانہ سفر دشوار بیتگا، جنگلانی توکا رسترانی خطرہ بیتا، کوہانی توکا رہزنانی خطرہ بیتا۔ آخر کار اشان شپ بہ یک جنگلی توکا کپت۔ نی وت ما وت ہمیں مشورہ اش کو کہ ادا درو مہ وپستاں۔ اگر ما درو وپسیں، خدا بزاں باہیں رستر مسترے کہ ما یکے پشت نہ کپیں۔ چش بکنے کہ شپ کہ ہستی چار پاس ایں، ما مردم بھی چار۔ یک پاسے یکے چوکیداری بکاں، سئے کس وپسی۔ دومی پاسا آ وپسی، دگہ یکے پاد بکاں۔ سیمیگا آ وپسی، دگری پاد بکاں۔ چارمیگا، چارمیگا پاد بکاں۔ بس اشاں فیصلہ کو کہ برابر ہے۔ چنانچہ اولی شخص کہ آئی ءَ را گوشتے کہ تو چوکیداری بکاں اولی پاسا، آ ہما ستار۔ ستار ءَ را گوشتے کہ تو چوکیدار بے، ما وپسیں۔ اے سئیں رفیق آرام سرا وپتاں کہ مارا چوکیدارے و ہستے۔ اے ستارا دی کہ اگر ما انچو ہشکا بننداں تو منا بھی واب گری۔ اچھا، ما چیزی کہ نہ چیزی شغل بکناں۔ ہستا مرد ستاریا۔ آئی ءَ چش کو کہ وتی اوزار گون اتنتے، ہرگے، سپرے، اے درست گنے کشتنتے۔ ہمے کشا درچکے کشا کہ وپتگے تاں، ہمے درچکا را بنا را برت۔ نی آئی ءَ را رندئی جت، صافی کو، سلئی کو، اڈی کو۔ پدا آئی ءَ را نقش و نگاری کو، پورا یک حسینیں جنینی صورتی بنائی۔ خوبصورتیں جنینی صورتی، بچارے نگوشے دار ایشی جنینی بنائی۔ ایشی پاس پورا بی۔ ایشی درزی ءَ را پاد کو کہ نی تو پادا من وپساں۔ درزی کہ پاد اتک آئیا دی، سبحان اللہ، اے مردا کہ ہستے، اے درچکارا یک ہنچیں حسینیں خوبصورتیں جنینے شو صورت بنائینتا کہ مردم پجا آرت نہ کن کہ دارے۔ اچھا، من بھی اشکا چیا ننداں وتی کمال ءَ ظاہر بکناں، ایشی ءَ لہتے گد مد گون اتاں، وتی مشین ءَ را کشتے، ریشمی گد ہنچیں لہتے جنینی دوتک تیارے کو، ہمے دار ءَ را گورا دات۔ ہمے دار ءِ جنین ءَ را ہمے گدے گورا دات۔ ایشی ٹیم پورا بی تو ایشی ءَ پدا سونارے ءَ را پاد کو کہ پادا نی تئی باریگے، ما وپتیں۔ سونارا کہ وقتی وابا چہ پاد ات، تو گندی ہو یا خوبصورتیں جنینے دارے اور آئی ءَ را شریں گد بھی گورے، منی دوئیں پیسریگیں چوکیداراں ایشی مزنیں کاریگری کتا۔ اچھا من چیا اشکا بننداں، ما ہاں وتی کمال ءَ ظاہر بکناں۔ ایشی ءَ وتی ہمدا آسے روک کو، ہمدا سہر مہر وتی کشتنتے، ساعت و زیور اڈ کنگا لگے، چیزی ایشی پونزئی مان کو، چیزی ایشی گوشئی مان کو، چیزی ایشی دستا مانی کتا، زیور تیار بھی مان۔ ایشی ءَ وپسگے ٹیم بھی پاد کتے فقیر و درویش آرا، اللہ والے آرا۔ ارے بابا، پادا نی تو چوکیداری بکن بزگ، مئے ٹیم نی پورے۔ اے کہ درو وپتا، فقیر ءَ کہ چارے، او، پورا گشے جنیں آدمی مئے دیما نشتا۔ الا کہ ایشی ءَ سامان نیست، بس زیور و ساعتے پریں، لباسے گوریں، صورتے با شرینے۔ ایشی ءَ دی اشاں وتی کاریگری کو، من و ہچ ہنر منی گورا نیست۔ ایشی ءَ مصلا پچ کو، خدا ءِ گورا سجدہ کو، وضو کو، نماز ونت۔ گوشتی، اے اللہ، چو مبی کہ من اشانی دیما شرمندہ بباں کہ ما درستاں وتی کمال ظاہر کتا، تو ہچ کمال ظاہر نہ کتا۔ من بے ہنریں مردمے آں، منی گورا ہنر ہچ نیستی۔ من بے ہنریں مردمے آں، منا وتی رفیقانی دیما شرمندہ مکن اے پروردگار، اور تو وتی فضل و مہربانی ءَ چہ ایشی توکا سامان بدے۔ خدا ایشی دعا قبول کو اور اے دار یک مرد انسانی بنے، پورا جنین بنے، سائے مان۔ نی کہ صحبا درست چاریں کہ آگاہ بیتا، نی ان چاریں ایشی سرا دیوانہ بیتا۔ سوتارا گو کہ پیسرا بنگیج من کتا، ای منیگی۔ درزیا گو کہ بلے اشکیں داریا سمبہینتا و ما گد ما اڈ کتا ایشی واسطہ، ایشی حقدار من۔ سونارے ءَ گو کہ شما ہرچی کتا بہ منی اے کہ سہر و زر کہ من ایشی را پر کتگاں، ہمیں سہراں اے خوبصورت کتا اور اے سہرانی قیمتا بچار چنچکیں، حقدار من۔ فقیر ءَ گو کہ شمئے درستیں چیز بیکار اتاں، اگر ایشی ءَ ساہ ماہ مہ بیتین اتے، ساہ منی دعا ءِ برکتا چہ ایشی توکا اتکا، ایشی حقدار من۔ چاریں جھگڑا بیتا، گوشی بریں قاضی صاحب ءِ گورا فیصلہ ءَ۔ باری قاضی ایشی ءَ را کیا دنت؟ ہرچ فیصلے کہ قاضی صاحب بکنتے مارا منظور ہے۔ اے چاریں کس شتاں قاضی صاحب ءِ گورا، وتی قصہ چاریناں بیان کو۔ قاضی صاحب ءَ چم چست کو، وقتی کہ اے جنیں آدم ءَ را چارے، گوشی، اوہ، اے بایدے منی لوگ ءَ بیت، منی نکاح بکناں۔ گوشی، شما چاریں دروگ بندے۔ اے و مردمے کدی داری بیتا، چوشیں دروگ ٹوک بندگ بی؟ گوشی کہ داری بیتا، اوشی من گد گورا داتا، اوشی من سہر آئی ءَ پر کتا، اوشی منی دعا ءَ مردمے بیتا، اے صفا شما دروگ بندے۔ شمارا معلوم نہیں، دراصل منا یک ٹینگے بیتا، چند روچا چہ تتکا چہ لوگا، اے ہمائیں۔ اے منی ٹینگے۔ اشاں گو چون تئی ٹینگے؟ گوشی منی ٹینگے۔ گوشی نا، بریں حاکم ءِ گورا بریں۔ حاکم ءِ گورا بریں، ما ترا بھی لوگ کنی بریں۔ شتاں حاکم ءِ گورا۔ حاکم ءَ گوما تمامیں قصہ اش بیان کتا۔ پنچینا۔ حاکم ءَ کہ جنیں آدم ءَ را دی، آئی نیت بھی خراب۔ گوشی، ارے بدنصیباں، اے وہ منی حرم ایں، اے منی حرم ایں۔ ہر یک کہ شما دعویدار اے، اوش منی گے، اوش منی گے، اوش منی گے، چی؟ قاضی صاحب، ترا چی بیتا گنوک؟ اے منی حرم ایں۔ ہاں، اے چاریں نہ دست مسرا کتا۔ گوشی، ہم نے چاہا تھا کہ حاکم سے کریں گے فریاد، ہم نے چاہا تھا کہ حاکم سے کریں گے فریاد، وہ بھی کمبخت تیرا چاہنے والا نکلا۔ ما گو آئی گورا ما فیصلہ کنائینی، بلے ما چی کنی کہ آ بھی تئی عاشق بنت۔ دگہ یک فقیرے ءَ ہمے حال اشکت کہ دا چوشیں جھگڑے بیتا۔ آ اتک اشانی گورا، گوشی، شما مفتا جھگڑا کنگا ئے۔ بادشاہ گوشی منیگیں، قاضی گوشی منیگیں، ستار گوشی منیگیں، سونارا گوشی منیگیں، اور درزی گوشی منیگیں، مفتیں جھگڑا مکنے۔ ادا نزدیکا یک درچکے ہستی، نام انت شجرۃ الحکم۔ یک درچکے ہستی کہ آئی نام شجرۃ الحکم۔ شما درو ہمودا ہما درچکے گورا بروئے، وتی وتی دعوی بیان بکنے۔ ہرچی کہ مستحق اے چیزے، اے چیز ہمائی ءَ رسی۔ اے درچک ءِ خصوصیت ہمیش۔ اے فقیر ءِ حبر اش زرتاں، اے پنچیں مردم روانہ بیتاں۔ چاریں مسافر، قاضی اور حاکم درو شتاں ہما شجرۃ الحکم ءِ گورا، جنین اش بھی گونے۔ ہر یکے ءَ وتی دعوی بیان۔ ستار ءَ وتی دعوی بیان کو، درزی ءَ وتی دعوی بیان کو، سونارے ءَ وتی دعوی بیان کو، فقیر ءَ وتی دعوی بیان کو، قاضی ءَ وتی دعوی بیان کو، حاکم ءَ وتی دعوی بیان کو۔ وقتے کہ درستاں وتی دعوی کہ ہلاس کتاں، درچک ءِ کنٹ کہ استے ترکت، پچ بی۔ کنٹ کہ پچ بی، ہمے جنیں آدم ہمے کنٹ ءِ تہا پترت۔ ہا کنٹ ءِ دپ پدا بند۔ صورت از بے صورتی آمد بیرون، صورت از بے صورتی آمد بیرون، باز شد انا الیہ راجعون۔ اصلا چونکہ دارے ات نا، دار ءِ توکا شرت۔ صورت از پردہ آمد عیان، صورت از پردہ آمد عیان، باز اندر پردہ خواہد شد نہان۔ ایشی ءِ نتیجہ ءَ شمارا سمجھائیناں، اے حکایت ءِ نتیجہ چی اے کہ من بیان کو کہ ہمے حالت کہ استے انسان خاکی، انسان چہ خاکا چہ پیدا بیتا۔ خاکا چہ، انچو کہ دارا چی بنت، انسان چہ خاکا چی بنت۔ اے دنیا ءِ توکا قدم ایر کنگا رند ہمے انسان ءِ، ہمے چیزے، ہمے انسان ءِ دعویدار باز بیتا۔ پت ماتاں گو کہ ایشی ءَ را ما پرورش کتا، اے مئیگے۔ استاد ءَ گو کہ ایشی تربیت من کتا، اے منیگے۔ مرشد ءَ گو کہ ایشی ہدایت ءِ کشک من پیداشتا، اے منیگے۔ واجہ ءَ گو کہ اے منی غلامے، من ایشی مالک آں۔ حاکم ءَ گو کہ ایشی جان و مال ءِ حفاظت کنوک من آں، اے منیگے۔ رشتہ دار و قریباں گوشت کہ اے مئیگے۔ دوستاں و محبت ءِ دعویٰ کو کہ اے مئیگے۔ لیکن یک روچے تمامیں رشتہ سدنتے، تمامیں دعویٰ رد بینتے، کسا را معلوم نہ بیتے کہ کجا چی اتکا و کجا شت۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ اے درستیں رشتہ کشاں قیامت ءِ روچا۔ نہ برات ءِ رشتہ پشکپی، نہ مات ءِ رشتہ پشکپی، نہ پت ءِ رشتہ پشکپی، نہ جنین۔ حقیقت اش کہ کسی رشتہ پشت نہ کپیت، درستیں فانی ءِ رشتہ ختم بینت۔ حقیقت ءَ رشتہ گوں خدا ءِ گوما تعلق قائم ہے، لیکن انسان دنیا ءِ توکا آیگا رند چہ تمامیں گویا کہ دنیا ءِ غفلت ناکیں چیزانی توکا اے قدر منہمک ایں کہ وتی خالق ءَ را فراموش کت۔ قرآن چیا؟ قرآن ہمے راہ مارا سوج دنتے کہ رہ عقل جز پیچ بر پیچ نیست، رہ عقل جز پیچ بر پیچ نیست، بر عارفاں جز خدا ہیچ نیست۔ ہرچی ہست خدا ءِ ذات ءَ، دگہ ہچ نیستیں۔ مردم تعلق ءَ چہ خدا ءَ پیدا بکا اور ہما تعلق ءِ پیدا کنگ ءِ واسطہ قرآن اتکا، رسول اتکا۔ اے صحابہ کرام اور بزرگان دین ءِ حالات ہمے واسطہ بیان کنگ بینت کہ شمئے رشتہ گوں خدا ءِ گوما مضبوط بہ بی، شمئے رشتہ گوں رسول اللہ ءِ گوما مضبوط بہ بی، انچو کہ آیاں وتی رشتہ ءَ را مضبوط کتگ بوتگ۔ فرمائنیت، ان اللہ اشتری۔ أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ اللہ تعالی فرمان کنگے کہ ان اللہ اشترى، خریدار کیا ثمن اللہ۔ سبحان اللہ۔ خریدار معلوم بی کہ کئیں؟ من اللہ خرید کتا، من اللہ پہ بہا زرتا۔ کیا چی؟ سودا کئی گوما خدایا کتا؟ بہا کنوک کئیں؟ دکاندار کئیں؟ فرمائنی من المؤمنین۔ اللہ فرمائنی من چہ مومناں چی، محمد رسول اللہ امتاں چی، کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانوکانی گوما من یک سودائی کتا۔ مئے گورا چی ہستی کہ خدایا دوست بیتا و خرید کتی؟ مئے گورا شریں جنسی ہستی، دکان شریں چیز مئے گا، مئے گورا وہی چیز۔ اللہ کجام چیز دوست بیتا کہ خرید کنتے؟ ہما مال چی، ہما جنس چی کہ خدا یہ خریدار بیتا؟ فرمائنی تھی، انفسهم واموالهم۔ اللہ فرمائنی، من مسلمانا کلمہ وقتی ونتا آئی سینہ ای قدر روشن بیتا کہ من دوست بیتا اور من آئی جندارا خرید کتا، ما آئی جان خرید کتا، آئی جان من خرید کتا، پہ بہا گپتا۔ اور دیگه و اموالهم، ہرچی کہ مال آئینی گورا ہستی کمائینتگنتے، اللہ فرمائنی، ای مال ہم من پہ بہا گپتگاں۔ سبحان اللہ۔ شرعی اللہ خرید کتا، گڑا مارا قیمتی چے دا؟ اول تو خداوند ذوالجلال احسان ہے کہ ای چیزا را بہا گرگے، حالانکہ وت ہمائی جندہ مارا داتگا، مال بھی ہمائی ہے۔ یہ جان کیا داتا؟ خدایا داتا۔ یہ ساہ کیا مارا داتا؟ خدایا داتا۔ یہ مال اگر ہستی مئے گورا ہم کیا داتگا؟ خدایا داتگا۔ خدائے داتگی چیزارا خدا اگر گوشی کہ منا واپس بدیتا تو آئی حق ہستی کہ وتی چیزارا پچ بگیری۔ لیکن اللہ فرمائنی نا، من مفتے پچ نگراں، من پہ قیمت گرانی اور گتا من پہ قیمت ہما روچی کہ شما کلمہ محمد ونتا۔ اور شمارا قیمت من چے داتا؟ سبحان اللہ۔ مئے جنس قدرا چے، مئے قدرا چے، مئے عزتا چے، مئے شرفا چے، مستریں قیمتی مارا خدا داتا۔ چے داتگی؟ فرمائنی تے بأن لهم الجنة۔ اللہ فرمائنی تے میں اشان قیمت دیما جنت چست کتا داتا۔ سبحان اللہ۔ خریدار اللہ، بہا کنوک امت محمد۔ چی خرید کو خدایا؟ مومنانی جان و مال۔ قیمت چی داتی اشانا؟ جنت۔ ہر جاگہ ما وتا بہا بکنی، مارا اینچو قیمت نہ رسی۔ چہ یاد؟ ما ہر جاگہ وتارا بہا بکنی، چوشی قیمت مارا نہ رسی کہ چوشی قیمتی کہ خدایا مارا داتا۔ نی اگر ما وت شوم ببیں، ما وتی جندا را پہ ارزانی بہا بکنیں، گڑا مئے شومی نی گڑا چی؟ ارے قیمت خود ہر دو عالم گفتئی، قیمت خود ہر دو عالم گفتئی، نرخ بالا کن کہ ارزانی ہنوز۔ بلال حبشی یک کافر مشرکی ءِ غلام ات۔ ہمیشہ اشیارا مکہ ءِ نیم روچ ءِ وقتا کہ روچ مردمارا بالی مرگانا کباب کنت، بلال حبشیارا آئی ءِ ظالمیں واجہ زیری بار دیم شکینا ریکانی سرا وارت اور برزا چہ چابک جنان۔ گناہی چی؟ کسی مالے وارتا، کسی ءَ زاہ داتگی، کسی ءَ را بد گوشتگی؟ نہ۔ گناہ ہمیشی کہ تو پرچی وانے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہر روچ کاری جنتے و رو، لیکن اے بندہ خدا یک روچے نگوشی بابا من یک برے اے کلمہ ونتانی منی سرا بکپ، منی نوانا، منی جندا مکش۔ نہ۔ گوشی منارا بوٹی بوٹی بکن، لیکن اے کلمہ منی زبان ءَ چہ کدی بند نہ بیت۔ عشق ہمشی ءَ را گوشاں، محبت ہمشی ءَ را گوشاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ گوزگا ہے۔ تی بلال بس لگی۔ بلے چی بکن، دست نہ رسی۔ اسلام ابتدائی دور، دست نہ رسی۔ چون؟ اتک بلال ءَ را گوشتے، بلال، صبر بکن، کلمہ ءَ را سکا موان، تاکہ تو عذاب ءَ چی بچکتے، ہنی ما نزوریں، ما ترا ہچ مدد کت نہ کن۔ چی تو انچو گوشے؟ ما انچو گوشے۔ واجہ مرضی بھی ہمیشی، گوشی واجہ مرضی بھی ہمیشی۔ اچھا شر، نہ گوشے۔ ابو بکر صدیق مطمئن بھی شو۔ پدا دومی روچا چاری، پدا ہما بلال کہ استے چابکانی توار۔ کہ چاری دا بلال کلمہ وانگئے اور برزا چی چابکی لگگئے، ہما روچی، ہما گرمی و ہما عذاب۔ آت گوشی، بلال تو زی نگوشتگا کہ نی ما تئی ہبرا زیرا نہ من نوانا، پدا چون بی؟ گوشی، تو و گو، ما زبان بھی کو، بلے اے دل کہ نہ منی منی۔ اے دل کہ منی گوارا نہ کن اے چیزا را، من چتو گو کہ وتی زبان بدوچاں۔ نی حضرت ابو بکر صدیق ست جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت عرض کو کہ بلال حبشی حالت من چارت۔ اور دگہ راہ ہم نیستے کہ ما بلال را چتو بہ بچائیناں اے ظالمیں واجہ چی۔ سوائے اشیا کہ ما ہمے ارادہ کتا کہ من رواں بلال را آئی واجہ گورا چی پہ پیسہ خرید کن۔ آئی غلام بہا کنتے منی گوما، منی کار۔ بغیر اشیا دگہ راہ نیست۔ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، اے باز شریں تجویزے ہے ابو بکر، بلے ایوکا وتی واسطہ خریدے مکا، منی حصے بھی اور کا۔ سبحان اللہ۔ او بلال، تئی قیمت، قیمت تئیگا بچار کہ محمد تئی خریدار ہے صلی اللہ علیہ وسلم۔ اے ابو بکر، ایوکا خرید مکنے، منا ہم شریک بکا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیلکی پر کچ گینی آچکے۔ اشی واجہ گورا، امیہ گورا، گوشی، ہاں امیہ، گوشی، ہاں، اے غلام بہا نہ کنے؟ گوشی، ہاں، بیکاری، منی کارا و نے، منی نہ خدمتا کا، نہ کاریا کا، منی و ہچ کارا ہے۔ ترا دوست بھی زانا؟ گوشی، من گوشتا، واللہ دوست بھی نبی، بلے منی گرا، منی گوما بہائی بکا۔ و منا یک اسپیتیں غلامی ہستی، انگا سیاہ حبشی۔ اسپیتیں غلامی منا را ہستی، کار والے، بلے ہو کہ مسلمانی نے، کافر۔ تئی واسطہ شر۔ ہما اسپیتیں غلاما ہم ترا دیاں، سربرا دگہ ہرچی لوٹے ہم من ترا دیاں۔ سبحان اللہ۔ بلال واجہ گو کہ ابو بکر مزنیں دانائیں مردمے بیتا، اے سرا برابریں غلام بدلا غلامی منا دا، دگہ سربرا زر بھی نہ۔ اے چونیں سودا؟ گوشی، شریں تو غلام بیار۔ شو وتی غلام را آرت، یا کافر مشرکی غلامی یا چونیں؟ گوشی، اے پس گلا اسپیتیں ہم کار والا تکڑے، منا قبول ہے، بلے ما زر باز لوٹاں۔ وہ گوشت، اشیا یک وتی دلا مزنیں پیسے گوشت کہ اینچو گینی من لوٹاں۔ پیلک تہا اتنت، کش چست کو داتنت، غلامی بھی دا، گینی بھی داتاں۔ بلال دستا را گپتے روگا لگے۔ آئی کو ابو بکر، من گوشتا تو معاملہ توکا باز ہوشیار ہے، بلے ادا تو رد وارتا۔ حضرت صدیق اکبر گو کہ او بے عقل نادان، تو منارا اے سک ارزان داتا، اگر تو کمکی وتی پاد بداشتینے تا، من وتی جان و مال ترا قیمت دیما داتا۔ تو چی زانے بلال قدرا را کہ بلال کجا قیمت خدا بندے۔ بلال ہمائیں کہ معراج محمد وقتی کہ روتی تو از وت پیسر جنت توکا بلال کوشانی توارش۔ بلال ہمائیں۔ تو عزیزان محترم، نی مئے و شمئے قدر خدا ءِ گورا سک بازیں، اگر ما وت سوم بہ بیں وتی قدر ءَ مزانیں دگہ ہبر۔ اللہ ءَ مئے قدر سک برز کتا۔ آ قیمتے کہ خدا ءَ مارا داتا، کس مارا دات نہ کنت۔ کہ شمئے جان من زرتا، شمئے مال من زرتا، نی شمئے گورا اے جان بھی امانتیں، مال بھی امانتیں، منی امانت شمئے گورا۔ ہما ڈولا من گوشاں خرچ بکنیں، ہمودا خرچی بکنیں۔ اگر شما ہمودا خرچ نہ کتا، وتی مرضی سرا خرچ کتا، گڑا ایشی معنی ہمیش کہ شما منی امانت توکا خیانت۔ چم ہر کسی چم و منی کہ ما اگر یک چیزے چارا، گڑا خدا منی چما چیا سرک مان کن قیامتا؟ ما وتی چما ہرچی چارن چارا، ہمیں تو غلطی۔ اللہ گوشی تئی نہیں نا، تو کوئی چیز کتا، منی گما بہا کتا۔ نہ چم تئیگی، نہ زبان تئیگی، نہ گوش تئیگی، نہ دست تئیگی، نہ پاد تئیگی، نہ مال تئیگی۔ چک سیر انت، لاؤڈ لگتگاں، گانا بجانا انت، ناچ صحبت انت، ناٹک و سینما انت۔ ارے چی گوشی پیسہ و منی کہ شمارا چی؟ ہمیں تو غلطی، پیسہ کئے گوشی تئیگے، تئی مال ہم خدایا خرید کتا۔ تو کجا ئے؟ کئے ترا گوشتا کہ تئی مال تئیگی؟ یک یک پیسے کہ استے خدا گوشی ہمودا خرچ بکن، ہمودا خرچ بکن۔ اگر تو خرچ نہ کو تو خیانت کو خدائے مال کو۔ خوب مسئلہ ارے بسمجھے۔ جاگے کہ ترا گوشی اے چارگ لوٹی، اودا بچار، جاگے ترا گوشی دا چارگ نہ لوٹی، چماں بند بکن۔ جاگے ترا گوشی کہ قدمانا وتیگا ببر، برو، جاگے ترا منع کنتے خبردار، پادا تو نہ۔ تئی نہیں، یہ خدا ہے۔ اور حقیقت اسے کہ اگر ما وتی جانا را بھی خدا نام سر قربان بکنے تو ما حق ادا نہ کو۔ جان دی، دی ہوئی اسی کی تھی۔ جان دی، دی ہوئی اسی کی تھی۔ حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا۔ ظاہر پوستا را مچار کہ سیاہیں، ارے ابوبکر صدیق و محمد رسول اللہ بلال دل چارتگا کہ چتو منور و روشنی۔ آرتی بلال حبشیا پیش کتی رسول اللہ خدمتا کہ ایشی واجہ ما آرتا، گوشی منی چیچمی حصہ اور کتا، گوشی واجہ تئی یک حصہ ما اور نہ کتا۔ گوشی من ترا نہ گو، گوشی واجہ یعنی چو من گپتا، گرگ گوما من ایشی را آزاد کتا۔ یہ منی غلام بھی نہیں۔ اور پدا تو ترا گرگ نہ لوٹی واجہ، من و بلال دوئیں تئی غلام۔ سبحان اللہ۔ من و بلال واجہ دوئیں ہر دو تئی قدمانی غلام ہیں۔ تو گوشی منی حصہ اور کو، میں سجے جن سرا چہ بگر تا پاد پنچا ما تئی غلام ہیں واجہ۔ تو بلال توکا جوہر یہ آ جوہر محمد ء چارتگ ء دیستگ ات۔ اے وھدے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ وفات، بلال ء حالت چارتی شما چون بانگ دئیگ بند، بانگ دات نہ کنگ گوشی، پرچا کہ منی بانگ گوشداروک کجی؟ پیسرا ما بانگ داتا، دیما منی واجہ نشتہ بیتا، منی محمد نشتہ بیتا۔ ہما روچی کہ رسول دنیا یل داتا، بزاں بلال ہم مرتا، من زندگ نہ۔ پدا مدینہ شہری بھی یلو دا کہ من مدینہ گلی و میتگانا من بلال چارت نہ کنا۔ یہ ورگا کایا، منا ورگا کایا، مدینہ گلی منا ورگا کایا۔